حق کو ہے جس پہ ناز وہ انسان حسین ہے۔ حق کو ہے جس پہ ناز وہ انسان حسین ہے۔ عرفانیت میں مخزنِ عرفاں حسین ہے۔ شانِ نزول سورۂ رحماں حسین ہے۔ سچ پوچھیے تو لؤلؤ مرجاں حسین ہے۔ مبنی حقیقتوں پہ افسانہ حسین کا، ثانی نہ لا سکے گا زمانہ حسین کا۔ صلوات بآوازِ بلند۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بحق ناد علی مظہر العجائب، تجدہ عونا لا کافی نوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، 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 بعلی علیہ الصلوٰۃ والسلام۔ اللہم صل علی جمیع شہداء ارض کربلا۔ بحق یا وصی الحسن والخلف الحجۃ، ایھا القائم المنتظر المہدی علیہ الصلوٰۃ والسلام۔ ادرکنی بحق جدتک سیدۃ نساء العالمین و بحق دم المظلوم۔ مسافر کربلا دا صدقہ مالک، ذکر عزا، مومنین دی شرکت، بانیان دی محنت، ساݙی نوکری قبول فرما۔ جتنے لوگ جتھوں جتھوں ٹر کے آئے، مظلوم حسین دا صدقہ، غریب دے بند دروازیاں دا صدقہ، انہاں ساریاں دے گھراں تے رحمتاں فرما۔ اللہ سوہݨا، جتنے مرد مستورات مریض ہن، امام حسین دی 7 سال دی ٻڈھڑی دھی دا صدقہ، اللہ انہاں مریضاں کوں شفا عطا فرما۔ جتنے مرد مستورات حسین حسین کریندے دنیا توں ٹر ڳئن، حضرت علی اکبر دا صدقہ، اللہ انہاں دے درجات بلند فرما۔ جتنے مومن ناحق قید ہن، اوں قیدی دا واسطہ ای جیڑھا ایجھے ویلے ٹریے تے اڄ تئیں قید ہے۔ جے اے واسطہ گھٹ ہے تاں حسین دی اوں دھی دا واسطہ ای جینکوں کربلا توں گھن کے شام تئیں جیڑھے ظالم دا دل آہدا ہا، اوہو حسین دی دھی کوں تماچے مریندا ہا۔ انہاں سارے عزاداراں دے نیک ارادے پورے فرما، حجت القائم آقا دی زیارت نصیب فرما۔ وقت نہیں۔ بسم اللہ۔ الرحمن الرحیم۔ وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة۔ اگر ناراض نہ تھیوو، جیڑھا کجھ میں پڑھݨے سارے آکھ چھوڑے۔ مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ شاہ فرمایا، میرا سوہݨا ٻچڑا، ذرا اُرے آ پتر جوان ہے۔ حسین دا رات ݙہاویں وی دھمدی پئی ہے، اٹھی ݙے اکبر۔ واہ واہ، واہ واہ، میں تاں آکھیا تھک ڳئے ہوسن۔ شاہ فرمایا، میرا یوسف ٻچڑا، ذرا ارے آ پتر جوان اے، پئی رات ݙاہویں وی دھمدی اے، اٹھی ݙے ٻچڑا۔ اے نوکر، جتنی دیر میں پڑھدا رہا، اذان آخری ہے علی اکبر دی۔ پیو دے قدماں تے ہتھ لا کے آہدے، تیݙیاں بھیݨیں کوں اذان سݨا۔ تیݙی زندگی ہووے، جوانی نصیب ہووی، میں نوکر ہاں۔ اکبر آہدے، تیݙیاں بھیݨیں کوں اذان سݨاواں۔ میݙی بھیݨ مدینے رہ ڳئی۔ جی، جی، میں نوکر ہاں، نوکر ہاں۔ غالباً ایہو ہی ٹائم ہا۔ اکبر گلدستہ اذان تے آئے، رسول دی شکل آلے آکھے، اللہ اکبر۔ تہاݙی زندگی ہووے، شالا جوانی نصیب ہووے۔ میں تیݙا نوکر ہاں۔ اکبر آکھے، اللہ اکبر۔ جبریل منادی کیتی، او لوگو اٹھو، حسین دے ٻچڑے دی آخری اذان سݨو۔ مینوں منبر دی قسم ہے، اکبر ݙوجھی دفعہ آکھے، اللہ اکبر۔ اکبر دے پیراں تے منہ لا کے اکبر دی بھیݨ ستی پئی ہئی۔ تڑپ کے اٹھی، آہدی ہے، نانی ام سلمہ، میݙا اکبر میکوں گھنݨ آ ڳئے۔ تھکے تاں نہیں وے بھلا شیعو؟ اکبر اذان مکائی، پتر دا ہتھ پکڑ کے خیام وچ گھن آئے۔ پردہ داراں کوں آہدن، قرآن پڑھو، میں پتر کوں پڳ ٻدھاواں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہاں۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں۔ کہیں بی بی طٰہٰ پڑھی، کہیں مزمل پڑھی، کہیں مدثر پڑھی۔ حسین کھڑا پڑھدے، وبشر الصابرین الذین اذا اصابتہم مصیبۃ۔ میݙے ݙکھائے پورے ملک دا مجمع لفظ مصیبت تے اتلا پیچ مکمل کر کے لال بتول دا آہدے، بیبیاں کنڈ چا کرو، میں آیت ہی پوری کر گھناں، پڳ ہی مکمل کر گھناں۔ بیبیاں کنڈ ولائی، حسین فرمیندن، قالوا انا للہ۔ جیڑھے بندے کوں شرم آندی ہے، بے شک نہ روے۔ جیندا حسین لڳدا کجھ نہیں، او بے شک شرم کرے۔ تیݙی زندگی ہووے بھائی۔ اللہ بھلا کرے۔ اللہ ݙکھ کوئی نہ ݙیوے۔ پتھراں نال ماتم کیتا علی دیاں نوہاں دھیاں۔ ہر مستور آہدی اکبر ارحم علی غربتنا۔ آخری قنات کنے رہوار پہنچا ہا۔ 4 سالاں دی بھیݨ گھوڑے دی واڳ پکڑی۔ سڄے پاسوں علی اکبر، ماواں دا قد وݙا ہا، پھپھیاں دا قد وݙا ہا۔ کہیں تیݙا سینہ چمے، کہیں تیݙی ݙاڑھی۔ اکبر، میں تیݙی چھوٹی بھیݨ ہاں۔ اکبر، میݙا قد چھوٹا ہے، ذرا رکاب وچوں پیر ٻاہر کڈھ، میں تیݙے پیر چمدی ہاں۔ جی، جی۔ مجالس، مجالس۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان محمدا رسول اللہ۔ اشہد ان أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا حجة الله على الخلق. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح، حي على خير العمل، حي على خير العمل. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، لا إله إلا الله۔ کہیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں۔ واہ بھائی واہ، وسدے رہو بھائی، وسدے رہو بھائی۔ سیداں دے کہیں ݙٹھا ہووے میݙے نانے کوں، مسجد اقصیٰ توں لہندا حسین دے انج نال ہاݨا، جیویں امت لہے معراج توں واپس۔ اچھا، ڳالھ سݨو۔ مجال ہے میں نوکر ہاں، لیکن میں نوکر ہاں، میں بھاویں سارا ݙینہہ پڑھدا رہنا، حسین کوں ݙسیا کہیں نے۔ آسمان دو منہ کر کے آہدا، واہ غربتاء۔ علی اکبر دا واسطے رنج نہ تھی۔ کمر تے ہتھ رکھ کے ودا آہدا، ہک سن ضعیفی، ݙوجھا ملک پرایا، تے تریجھا آسرا بھڄ ڳیا۔ حسین دا میں ہتھوں ٻال۔ اڄ نہ روسیں جے اکبر کوں نہ روسیں تے کہیں کوں روسیں؟ جوانی نصیب ہوئے، میں نوکر ہاں۔ شیعو۔ جی وجہ۔ ملک پرایا، او تریجھا آسرا بھڄ ڳیا، غریب آہدے میں ہتھوں ٻال۔ میرا ہک سوال ہے سارے مسلماناں تے، چاہے مجلس گاہ چ ہو یا ٻاہر ہو، مرد ہو یا میریاں ماواں، علی اکبر دا واسطہ ہے، سارے میکوں ݙسو، آدم توں گھن کے اڄ تک کائنات اچ کوئی ایہو جیہا غریب پیو ݙکھاؤ جیندے کولوں مردے ویلے پتر پاݨی منگے؟ میں پہلے آکھے، جیندے نصیب اچھے ہن اوکوں خیرات ملسے۔ تیری زندگی ہووے، میں نوکر ہاں۔ کوئی ہے ایہو جیہا پیو جیندے کولوں پتر پاݨی منگے تے پیو نہ ݙے سڳے؟ میکوں قرآن دی قسم ہے، او ہک حسین ہے، ہک اکبر۔ ترے دفعہ آکھیس، یا أبت العطش قد قتلني، بابا میکوں تریہہ مار چھوڑے۔ اور اڄ تک ایہا رسم ہے، قسمت کربلا گھن ونڄے، جݙاں 10 محرم کوں زنجیراں دا ماتم مکدے، قبیلہ بنی اسد دے نوجوان شیر و شربت چا کے اکبر دی قبر تے آ کھڑدن، آہدن، اٹھی پاݨی گھن آیا۔ اکبر، اس ویلے بابے دی مجبوری آوی۔ واہ واہ، وسدے رہو بھائی۔ 70 قدم تے اکبر دا رہوار پہنچے۔ ہک پردہ دار بی بی جیں پاسے توں ہتھ چائے، گھوڑے دی واڳ پکڑی تے رو کے آہدی ہے، وے لیلیٰ دا پترا، جیویں توں ماء کوں پیارا ہیں، میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں۔ اکبر، توں گھوڑے تے سوار ہیں، ذرا پچھاں ݙیکھ، میݙا ٻڈھڑا پتر ہے۔ اکبر ݙٹھا، حسین دا عمامہ ڳل اچ کہیں ویلے جھڑدا ہا، کہیں ویلے ٹردا ہا۔ اکبر آہدے، بابا، تساں تاں وعدہ فرمایا ہا نہ سݙیساں۔ حسین فرمیندے، اے تاں نہ آکھیا جو تیکوں مریندا ہی نہ ݙیکھساں۔ لتھا نہیں، لہایا ڳئے۔ 6-7 منٹ دی نوکری سئیں۔ جو تہاݙا بہت زیادہ احساس ہے۔ نمازاں ہی تساں پڑھنیاں ہن، بے وارث دا جنازہ ہی تساں چاوݨے۔ تے میرے ذاکری منواوݨ دا شوق نہیں، مکاݨ ݙیوݨ ضرور آیا۔ حکم ہا تے میں حاضر ہو ڳیا، میں نوکر ہاں۔ اتنا پندھ جو کر آئے ہو، بے وارث دا جنازہ ہی تساں چاوݨا ہے۔ وت سارا ݙینہہ، جی بسم اللہ، میں نوکر ہاں، تیری زندگی ہووے، جوانی نصیب ہووی۔ جی ہتھ نہ ٻدھے کرو، میں نوکر ہاں۔ لتھا نہیں، لہایا ڳئے۔ دعا منگی کرو کہیں ٻڈھڑے دا جوان پتر نہ مریجے۔ پدر بر لاش پسر، بازو بہ بازو، زانو بہ زانو۔ ٻہوں اوکھا پہنچے۔ رستے اچ ݙٹھس ہک فقیر، ہتھ اچ پاݨی، ݙوجھے ہتھ نال ماتم کر کے آہدے، ہائے جوان۔ جی۔ تیری زندگی ہووے، ہک تاں وقت نہیں، وقت آلی حسرت ضرور ہے دل اچ۔ تیݙا حکم ہے میں من چھوڑاں۔ پدر بر لاش پسر، میں تاں آ ڳیاں، بازو بہ بازو، زانو بہ زانو۔ امام موسیٰ کاظم دی قسم ہے، اللہ ڄاݨے تہاݙے ذہن کیڑھے پاسے ہن۔ کہیں ویلے سڄا رخ سارا لڳدا ہا، کہیں ویلے کھٻا۔ فقیر ہتھ پکڑے تے آکھیس، ہائے جوان۔ حسین آہدے، کیہو جیہاں جوان مرائے؟ آہدے، قسمت کوں ودا رونداں، اپݨے مراواں ہا، ہیکوں بچاواں ہا۔ حسین آہدے، کوئی نشانی ݙے۔ آہدے، امیرا، سخی ٻہوں ہا۔ حسین آہدے، مسافر دی سخاوت کیڑھی ݙٹھی ہئی؟ آہدے، میدان اچوں لنگھیا، میں لڑدا ݙٹھے، میں اندازہ لائے یا حسین ہے یا عباس ہے۔ جݙاں نیڑے آیا تاں چہرے تے برقع ہا۔ میں اڳوں ول آیا، میں آکھیا، جوانی دا واسطہ ہی، میکوں چہرہ ݙکھا۔ امیرا، سخی کیویں نہ آکھاں، تیر لڳدے رہے، نیزے لڳدے رہے، تلواراں لڳدیاں رہیاں۔ چہرے توں برقع ہٹا کے آہدے، رڄ رڄ ݙیکھ، میݙا منہ ݙیکھݨ آلی مدینے رل ڳئی۔ شرم نہ کریں، رووݨ آوے تاں غریب بݨ کے روویں تھوڑا جیہا۔ ݙوجھی نشانی، گلابی پڳ، جگر تے ہتھ رکھ کے آہدے، میں تاں سفید ٻدھائی ہئی۔ تریجھی نشانی، اچے ٹٻے تے چڑھدا ہا۔ مدینے اللہ ڄاݨے صغریٰ کیا لڳدی ہس۔ سݙ مار کے آہدا، میریاں تانگھاں لہا چھوڑ، میری شادی کوئی نہیں ہوئی۔ ہکل مار کے حسین آہدے، آ رل کے ڳولوں۔ 70 قدم دور آ، ہک قدم چاوݨ دے بعد فقیر آہدے، امیرا، ارمان اے، تیں ݙٹھا جو نہ۔ او شیعو، ذکر پاک دی قسم اے، 70 قدم ٻکے، 70 دفعہ فقیر آکھے، ارمان اے، تیں ݙٹھا جو نہ۔ اللہ دی کائنات اچ حسین جیہا صابر کوئی نہیں۔ اڳوں ہی اکبر دی لاش ہئی، کھڑ نہیں سڳیا، جھݨ پئے حسین۔ فقیر قدم چم کے آہدے، او صبر دا ایوب آ، جتھاں ملے ہاسے اتھائیں چا ݙسیں ہا، ٻچڑا تیݙا اے۔ حسین آہدے، ہݨ کݙݨ آکھیم جو میݙا اے؟ فقیر آہدے، ہݨ میں پچھدا نہیں، جتھاں ملے ہاسے تیݙی ݙاڑھی کالی ہئی، لاش ڳلیندے رہے۔ ماتم کرو، ثواب ہے ماتم کرنا۔ لاش ڳلیندے رہے، تیݙی ݙاڑھی کالی ہئی۔ جیڑھے ویلے دی جوان دی لاش ݙٹھی ہئی، تیݙی ݙاڑھی چٹی تھی ڳئی ہے۔ ہتھ ٻدھ کے آہدے، من ڳیاں، تیݙا پتر۔ 500 میل، ہزار ہزار میل سفر کر کے، چار چار ہزار میل سفر کر کے آئے ہو، اجازت ݙیندے ہو جیویں روایت ہے پڑھ چھوڑاں؟ جیڑھے سید ہو، اجازت ݙیندے ہو؟ اکبر میرا سلام۔ ہک واری ݙکھائے چا میݙے۔ داؤد خیل میں محرم پڑھے، اس جملے تے مجلس مک ڳئی میری۔ حسین آہدے اکبر میرا سلام، حسین دا واسطہ ای میݙے ݙیکھیں۔ اکبر دا ہک ہتھ سر دے تلے، ݙوجھا ہتھ سینے۔ کوشش کیتی ہے سینے والا ہتھ چاواں، نہیں چلیا۔ سر تلوں ہتھ کڈھ کے آہدے، بابا میݙا ای سلام۔ حسین آہدے، اکبر سینے توں ہتھ کیوں نہیں چایا؟ آہدے، بابا ظالم برچھی ماری ہے۔ حسین آہدے، جئیں ماری ہے اوں کڈھی نہیں؟ آہدے، بابا پھل تروڑ کے آہدا، تیݙے پیو دا صبر ݙیکھساں۔ حسین آہدے، اکبر کیا منشا ای؟ آہدے، بابا نہ توں ابراہیم ہیں، نہ میں اسماعیل ہاں، جیویں مرضی آوی پھل کڈھ گھن، لیکن منت کرینداں، پہلے ݙاݙے ابراہیم کوں سݙ۔ حسین سݙݨا شروع کیتے، ݙاݙا ابراہیم، ݙاݙا اسماعیل، او نجف دا والی بابا۔ میں ݙردا کھڑاں شالا کوئی عزادار مر نہ ونڄے۔ حسین آہدے اکبر دا واسطہ ہے، معافی ݙیوائے۔ او بندہ ظالم ہے بھائی جان، جیڑھا مسائل لکاوے۔ حسین اکبر دے سینے اچ پھل ہلائے، پھل نہیں ہلیا، جوان دی لاش ہل ڳئی، کربلا دی دھرتی ہل ڳئی۔ نہیں ہلیا تاں لیلیٰ دا دل نہیں ہلیا، جیڑھی سݙ مار کے کھڑی آہدی ہے، میݙے بیگانے کھیر دی لاج رکھ۔ حوصلے نال، نیاز حسین، حوصلے نال، میں نوکر ہاں، میں نوکر ہاں، زندگی دراز ہووی، میں نوکر ہاں۔ نہیں ہلیا تاں لیلیٰ دا دل نہیں ہلیا۔ دادی مر ویسے۔ میرا بھرا آہدے اکبر دا مصائب، جلد بازی نہ کر۔ میں تیرا نوکر ہاں، قرآن دی قسم ہے، پھل ہلے۔ اے جلدی نہیں، تیری زندگی ہووے، جوانی نصیب ہووی۔ اکبر دے جگر نہیں ہلیا، لاش نہیں ہلی، کربلا دی دھرتی ہل ڳئی۔ ہانے آلے آہدے، بابا، ہݨ تاں میری ݙکھی ماں تے راضی ہے۔ اس ویلے خیام وچوں آواز ہے، جے میں کڈھ سڳدا، بھیݨ کوں اجازت ݙے، آکھے تاں میں ٻاہر آواں۔ حسین آہدے، میݙا اکبر مر ونڄے، توں ٻاہر نہ آ، میکوں تیݙا پردہ اکبر توں زیادہ۔ حوصلہ، میں نوکر ہاں، ضروری نہیں ہوندا جو رووݨ والا گھن آوے بندہ۔ اجازت نہیں ݙیندے۔ او سیدو، اجازت ݙیندے ہو؟ اجازت؟ اکبر آہدے، بابا جے پھل کڈھݨا ای ہے تاں سڄا زانو چا میݙے سینے تے رکھ۔ اللہ کرے سݨ گھنو، اکبر دے سینے تے حسین زانو رکھئے، ݙوہاں ہتھاں نال پھل ہلایس تے ٻیٹھا پڑھدے، بسم اللہ و باللہ علی ملۃ رسول اللہ۔ حسین دے ہتھاں اچ ہک ہتھ ہے، سید آہدے، کون ہے میݙا ہتھ نپݨ آلی؟ ٻݙ ٻݙ کے ویڑا ہے، میں زہرا ہاں۔ او میݙے کولوں کپر چھڑائی آئی۔ ماتم کرو۔ او زندگی ہووے، حسین راضی ہو۔ اللہ بھلا کرے، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں، ہتھ نہ ملو، ہتھ پکڑ کے نہ کرو۔ ذاکر آہدن، بابا جی، ذاکر آہدن، مر ونڄن، میں آہداں انہاں کوں کجھ نہ تھیوے۔ جیڑھے ویلے اچے ویݨ کریندے ہو، پردے اچ میری نکی سیݨ پچھدی ہے، پھپھی اماں، اے ساݙے رشتہ دار ہن؟ علی دی دھی آہدی ہے، تیݙے بابے دے منݨ والے ہن۔ بی بی آہدی ہے، ایہے کربلا ہووے نا، او میکوں تماچے کوئی نہ مارے۔ جی میں نوکر، واسطے نہ ݙے، حسین دا واسطہ ای، واسطے نہ ݙے۔ ٻچڑے نسل مکے، کلی برچھی نہیں آئی، جگر ہی نال آئے۔ حسین ٻچڑے دے سینے توں عمامہ پٹی ودھ کے نے یا علی آکھ تے ٻچڑا چائس۔ ست قناتاں عبور ودا کریندا ہا، ہک قنات رہندی ہئی۔ اکبر جݙاں مباہلے، حسین ٻچڑا دھرتی تے سمائے، خیمے دا اشارہ کر کے آہدے، جنہاں ملݨا ہے جیندے، اکبر کوں ہݨ جلدی ٻاہر آؤ، میرا نہیں بچدا۔ اللہ مان، اللہ مان۔ ہائے میرا اللہ۔ رو گھنو اکبر کوں، سکدی ڳئی ماں اکبر دی۔ ماتم ہوسے۔ علی اکبر دے واسطے ہی دل اچ جیہو جی پریشانی دعا منگے۔ ویݨ تہاݙے واسطے نہیں، قدر کریسو تو تہاݙی مہربانی، لیکن ویݨ ہے صرف میری اماواں واسطے۔ حسین آکھے، جیں جیندے نوں ملݨا ہے، جلدی ٻاہر آؤ۔ ساریاں توں پہلے اصغر دی ماں آئی ہے، 6 مہینیاں دا چائی ودی ہئی۔ اکبر دے زخمی سینے تے سوائس، ݙاڑھی چم کے آہدی ہے، تیکوں برچھی لڳݨ دا مل پوندا، او میݙا ہوندا پتر جوان ہے۔ بی بی آہدی ہے، ہک ہے بیمار، ماتم حسین۔ رو رو تے بی بی آہدی ہے، تیکوں برچھی لڳݨ دا او مل پوندا، او میݙا ہوندا پتر جوان ہے۔ بی بی آہدی ہے، ہک ہے بیمار، او ݙوجھا کمسن ہے، ایں ڳالھ دا ٻہوں۔ مومنین سے۔